Good evening, dear students from all over Egypt. Welcome to today's session. With you today, Ms. Wafa Hassoub, and our supervisor for this session is Ms. Amani Shawqi. As you know, we started Unit 1, read all about it, and today we will have part 2 from the vocabulary, inshallah. So, yalla bina kida nibda, ونشوف يا ترى إيه اللي إحنا مجهزينه لكم. So, starting from expressions and idioms, we have lots of expressions and idioms in English language. So, تعالوا بينا كده نشوف يا ترى إيه الإكسبريشنز والإيديومز اللي إحنا جهزناها ليكم. So, at a lower price, at a lower price. خلي بالنا إن أنا في عندي اتنين شبه بعض. At a lower price and at low cost. إيه الديفرنس ما بين الاتنين؟ Lower price معنى ده إن أنا بعمل comparison، بعمل مقارنة ما بين حاجتين وبقول لأ، ده الحاجة دي البرايس بتاعها أو السعر بتاعها أرخص كتير من الحاجة الفلانية. إنما at low cost معناها إني أنا الحاجة دي بسعر رخيص بشكل عام، يعني مثلا أنا اشتريت شيرت بسعر رخيص فتبقى at low cost. إنما أنا مثلا معايا أخت اشترت تيشيرت فأقول لها لا ده أنا شفت في محل أرخص من مين؟ من المحل اللي أنت اشتريتي منه. فده الديفرنس ما بين the two meanings. So at a lower price meaning معناها إيه؟ at a cheaper cost. A cheaper cost. For example, you can find the same product at a lower price online. إنما at low cost meaning at a cheap price. Okay, at a cheap price. For example, this store offers clothes at low cost. هو بيعرض لي كده الحاجات بتاعته بسعر إيه؟ بسعر رخيص مع نفسه كده. لكن مش حكاية إن هو أرخص من المحلات التانية. Okay, طيب. At midday. وخلي بالنا كده من at midday. At midday, the meaning of it is at 12 o'clock at noon. يعني وقت الظهرية كده بيبقى مسمينها احنا midday. For example, we usually have lunch at midday. يلا بينا كده continue. Be due to. ده برضي من ضمن الاكسبريشنز اللي احنا بنستخدمها دايما. Be due to معناها to be caused by. The reason for something is that it's caused by something that happened. تبقى be due to كذا. For example, the accident was due to careless driver أو careless driving. يعني كان لإهماله في القيادة بتاعته في العربية للأسف ده كان سبب مين؟ سبب الحادث. فthis is the reason for the cause or for the accident itself. ولو تفتكروا إحنا وضحنا المرة اللي فاتت إيه الديفرنس ما بين the word accident and the word incident. طيب be punished by law. To be punished by law, the meaning of it to be given a legal penalty. معناها إن أنا يعني أتلقى جزاء من القانون على حاجة خطأ أنا عملتها. إن أنا أعاقب من قبل القانون. So, someone is punished by law for committing a crime, for stealing, for robbery, and so on. تعالوا نشوف كده المثال سوا بيقول لي if you break the law, لو أنت حضرتك بقى يعني ما نفذتش القانون وما قطعتش القانون يا ترى ايه اللي هيحصل؟ You may be punished by law. You may be punished by law. طيب Great Barrier Lakes. Great Barrier Lakes it's a group of salt water lakes in Egypt. ده عباره عن مجموعه من البحيرات كده موجوده عندنا اسمها Great Barrier Lakes. For example, the Great Barrier Lakes are located in the Suez Canal. طبعا انتوا تسمعوا بقى Great Barrier Lakes تحسوا ان هي في انجلترا مثلا ولا في امريكا ولا بتاع، لكن لا هي موجوده في قناه السويس. اوكي. Another thing that we have طبعا احنا still continuing the expressions and idioms in English language. Unit 1 read all about it. So what about crime court? Crime court. يا ترى انا امتى استخدم ال expression the crime court؟ اولا معناه بيقول لي ان انا لما يكون في عندي كورت، لما يكون في عندي محكمه بتتعامل مع ايه؟ بتتعامل مع قضايا اجراميه. فالmeaning a court that deals with criminal cases. For example, the defendant was tried in a crime court. Tried هنا معناها تم محاكمته مش معناها تم تجربته، فخلي بالكم من الكلمات اللي فيها تريكات في الامتحان. اوكي. لكل الناس الجميلة أو طلابنا حبايبنا اللي هم
شاهدوا معانا السيريز او سلسله الافلام الخاصه بهاري بوتر اكيد هيفتكروا الكلمه دي او الجمله دي اللي اسمها ديثلي هالوز. ديثلي هالوز، فايه هي ديثلي هالوز بالظبط؟ عباره عن a set of magical objects in the Harry Potter series. كان في كده مجموعه من الحاجات كده كان مسمينها ديثلي هالوز، وانا جايبه لكم حتى الرمز بتاعها اللي كان موجود في الفيلم. For example, the Deathly Hallows are said to grant the wearer immortality and invisibility. يعني الاوبجكتس دي او العناصر دي، الحاجات دي لما كانت بتتجمع مع بعضها كانت بتضمن الخلود وان الشخص ده يبقى يعني ما يتشافش. طبعا كلها حاجات بقى يعني خيال علمي بقى وكده. طيب what about extreme adjective؟ ايه extreme adjective؟ It means very intense or severe، لما يكون حاجة شديدة قوي وحادة وقوية جدا جدا بالنسبة لي، لما بستخدم صفة شديدة أو صفة قوية في الفعل بتاعها. تعالوا كده نشوف example سويا. The weather conditions were extreme during the storm. فكلمة extreme هنا أنا بستخدمها علشان يعني أوصل لك فكرة إن الحاجة دي شديدة جدا جدا في الفعل بتاعها. نكمل كده سويا. Now it's your turn dear students to answer the question. For each question إن شاء الله I'll give you 5 seconds وبعد كده هنديكم الحل بتاعنا بشكل مباشر بإذن الله. تعالوا بينا كده let's change it from the laser pointer into the pen عشان نشوف ال question سويا. Well, first question and write me the answers in the chat box please. And thanks to all our students اللي إيه joining me now. I created this number one. I created a website for my store space the internet. So in the internet, on the internet, to the internet, or with the internet. 5 seconds. We need to put إجابة إن شاء الله مع بعض. طيب لكل طلابنا حبايبنا اللي ما شاء الله عليهم شطار جدا جدا في السوشيال ميديا وبيعرفوا يعملوا بقى مواقع ويعملوا حاجات زي كده، لما نيجي نتكلم على ان انا في ويب سايت انا انشاته عندي لمحل تجاري لايا كان، وعايزه اقول انا عملت الويب سايت بتاعي ده على الانترنت، فيا ترى which proposition is the suitable one؟ ايه افضل حاجه؟ اللي معتاد دايما ان احنا كنا بنستخدم ان، ف ان طبعا it's not correct at all. ما نستخدمش in the internet، لا. ليه؟ لان الانترنت انت لما بتعمل الويب سايت للستور ده بتعمله ايه؟ بتعمله يعني داخل ايه؟ داخل براوزر، داخل مثلا في عندي متصفح بيبقى موجود في الانترنت سواء كان جوجل، ايدج، فايرفوكس، ايا كان المتصفح، بتعمله على دومين، بتستخدم شركه، فكل الحاجات دي ما ينفعش انها تستخدم مع ان، وبالتالي the correct one is on the internet. اوكي؟ on the internet، لان انا بعمله على موقع مثلا او على دومين او بعمله على متصفح من المتصفحات او على حساب شركه من الشركات. طيب تعالوا بينا كده. while space for my keys I found that there were some important documents under the desk. يا ترى بقى هنقول while looking while looked while was looking ولا while look. 5 seconds ونتكلم كده. Thank you dear students. شكرا لكل طلابنا اللي ادونا الاجابه السليمه. احنا طبعا القاعده دي بصوا بتتكرر معانا من الاعدادي ولا ثانوي ثانيه ثانوي وكمان معانا في ثالثه ثانوي ان شاء الله، اللي هي ايه بقى؟ ان انا عندي لما ما يكونش فيها عندي هنا هو subject I he سامي علي whatever اوكي ساعتها على طول بنجيب مين؟ ها فاكرين بيجيب ايه؟ exactly بنجيب الفيرب بلس الاي ان جي تبقى while looking. while looking ما ينفعش اقول while was looking، لا. لكن لو انا بقول لك while I ساعتها بقى اقول while I was looking for my keys، يبقى كده كلامك سليم وصحيح. لكن بما اني ما فيش عندي subject موجود ساعتها انا على طول بجيب الفيرب بلس ing تبقى while looking while saying while standing and so on. اوكي يلا بينا كده. number 3 Sarah called me to meet her space midday. فاكرين midday اللي انا قلت لكم عليها؟ يا ترى ها انا يعني اديها لكم homework يعني pretty easy بقى خلاص. يا ترى on in at when؟ طيب احنا ناخد number 3 for you علشان نحلها كده ونشوف يعني ايه try to guess it from your wonderful brains your heads.
وتعالوا هننتقل على النمبر 4، هي المفروض ان دي كده نمبر 4، وهنقول the jury، the jury اللي هي هيئة المحكمة heard from 22 witnesses during about 4 weeks of testimony. شوية كلمات جديدة كده ما تقلقوش منهم، اوكي؟ So the jury heard from، طبعا في أمريكا بيبقى عندهم زي مجموعة كده من المحلفين أو مجموعة يعني اسمها هيئة القضاء، بيبقوا بيسمعوا الشهود من هنا والشهود من هنا، أو مثلا المدعي العام من هنا ومن هنا، وفي النهاية بيصدروا الحكم وبيدوه للقاضي اللي موجود. فدي اسمها the jury، okay؟ So the jury heard from 22 witnesses. Witnesses جاي من كلمة witness اللي هو يشهد شيء، فاللي هي الشهود. سمع طبعا من 22 شاهد during about 4 weeks of testimony. testimony يقصد بها الشهادة اللي هم بيشهدوا بيها الشهود. In Manhattan's، يا ترى يعني كل الحكايات والحواديت دي حصلت فين؟ In Manhattan's ايه بقى؟ criminal court، ولا lawyer، ولا judge، ولا hall. which one is the correct one؟ Great answer from you. Perfect. واحنا خدناها واتكلمنا عليها اللي هي for sure هتبقى طبعا criminal court. Let's continue together. Still with the expressions and idioms, dear students. ومعانا business products. Business products. The meaning of the word business products is products sold for profits. يعني أنا في عندي بعض المنتجات أنا ببيعها مقابل إيه؟ مقابل إن أنا أربح فيها وإن أنا أربح إيه؟ أربح أموال. Okay. For example, this company sells a variety of business products. يعني أنا في بعض الشركات مثلا بتعمل منتجات مخصوص علشان خاطر الشتاء، وإن إحنا ممكن نتعب في الشتاء لو إحنا إيه؟ ملبسناش تقيل بالمنتجات الجميلة اللي موجودة. فthe company sells a variety of business products. طبعا business products حاجات المفروض ان هم ايه، ان هي يعني الناس بتشتريها. طيب be about three times more. be about three times more. the meaning of it to be three times larger or greater. معنى ده ان انا ايه، ان انا الحاجة الفلانية مثلا، انا هنفترض ان انا كمس وفاء مثلا انا حليت شيء او عملت اساي، عملت مقال، كتبت مقال، تيجي مثلا الاستاذه اماني تروح تقول لي ايه ده، ايه المقال الصغير اللي انت عاملاه ده؟ لا لا حضرتك، ده انا عامله about three times more، ده انا عامله واحد اكبر منه ما شاء الله، يعني بثلاث فدادين اطول، ده طويل خالص خالص. ف this is the meaning of about three times more، to be three times larger or greater. okay. For example, the new car is about three times more expensive than the old one. يعني أنا ما شاء الله ربنا فتح عليا كده واشتريت عربية أغلى بكتير خالص، أغلى بثلاث مرات من العربية القديمة. أوكي؟ بالظبط زي لما تيجي تديها كده بالعضلات بتاعتك قدام زميلك وتقول له أنت فاكر نفسك مش عارف إيه؟ ده أنا أقوى منك ثلاث مرات يا عم. وتبص تلاقي حد ينفخ فيك تقع على طول. This is the meaning of about three times more. طيب for ages. for ages. yeah. ده انا الحاجة دي اعرفها من زمن. لما حد بقى يفرض نفسه عليك ويقول لك ايه يا عم المعلومة اللي انت فاكر المعلومة دي جديدة، ده انا المعلومة دي اعرفها من ظهور، منذ ظهور، او for ages، من زمان قوي. طب the meaning of the word for ages، for a very very long time. شوف كده المثال مع بعض. I haven't seen her for ages. yeah. ده انا كنت يعني مفتقداها خالص خالص، ده انا حاسه ان انا شفتها يعني ما شفتهاش ليا ظهور، ليا عهود من الزمن. okay. still with the expressions and idioms dear student. in a dishonest way. ده مين الشخص اللي بيتعامل بطريقه للاسف مش كويسه، ويعني in a dishonest way يعني بطريقة غير أمينة في التعامل. اوكي، فبيقولي in a way that's not truthful or fair، يعني بيتعامل بطريقة مش يعني مش بيقولي الحقيقة، مش بيصدقني في القول، وكمان حتى مش عادل في التعامل. he tried to get the job in a dishonest way. زي طبعا للأسف بعض من طلابنا اللي ربنا يهديهم يا رب، اللي هم بيحاولوا يتحايلوا على زمايلهم في الامتحانات، وبيجيبوا بقى السماعات، ويجيبوا غش، ويجيبوا مش عارف مين. فطبعا دول بينجحوا in a dishonest way، بطريقة غير
امينه في النجاح بتاعهم. آه طيب، in addition to بالاضافه الى ايه؟ الى الشيء الفلاني. دي طبعا من ضمن الاكسبريشنز المهمه اللي احنا لازم نعرفها، وبتفيد معانا كمان في الاساي في كتابه المقال لما ان شاء الله ربنا يكرمكم وتيجي تكتبوا كده المقال. حابب ان انا اضيف معلومات، فبقول in addition to. The meaning of the word in addition to means to beside، يعني beside this information. ده انا هضيف لك معلومات كذا وكذا وكذا. كمان برضه بتساوي او equals، the synonym of it is as well as. As well as. For example, in addition to English, she also speaks French. طيب، in her late 20s. In her late 20s اللي هي ايه بقى؟ ده في اواخر عشريناتها عملت كذا وكذا. Okay, يعني between the age from 28 and 30 years old. يعني في أواخر الفترة العشرينية بتاعتها. احنا عارفين طبعا ان العمر بتاعنا عشرات عشرات. Okay, فهنفترض مثلا من سن العشرين لغاية التسعة وعشرين، آخر سنتين دول بيعتبر اسمها in her late 20s. زي لما يجي مثلا حد كده يقول لك in his late 40s، يعني واحد في أواخر الأربعينيات، في أواخر الخمسينيات، وهكذا. خلاص، فده المعنى بتاع in her late when it. in her late، واضيف السنه بتاعتي زي ما انا حابب، يعني 30s 20s مثلا 40s 50s وهكذا. اوكي، في اواخر عشرينيات وثلاثينيات واربعينيات وهكذا. For example to that, she's in her late 20s and works as a teacher. رغم ان هي لسه صغيره ما شاء الله وكده، لكن يعني في اواخر العشرينيات بتاعتها، بس بتشتغل كايه؟ كتيتشر. وصلت؟ Now it's your turn. يلا بينا كده ونشوف حضراتكم هتعرفوا تجاوبوا معانا ولا لأ. Are you with me؟ يلا بينا. Number one. As space as I'm concerned, it's no big deal. No big deal. يا عم الحاجة مش مهمة. الموضوع ده مش مهم قوي. So as soon as well as far as good as. وده من ضمن الايديومز يعني شهيره جدا جدا ومهمه خالص خالص بالنسبه لنا في ثالثه ثانوي. 5 seconds بديكوا الاجابه. اوكي، يلا بينا كده. لما بحب ان انا اوضح درجه معرفتي بالشيء، يعني مثلا الحاجه دي كتير او قليل او الى حد ما او كده، فبجيب يعني ايديوم كده معروف عندنا في اللغه الانجليزيه اسمه as far as. As far as، okay، مش as soon as، لا. As far as I am concerned, as far as I know, as far as I مثلا interested, I'm interested, okay. It's no big deal. يعني بمعناها كده على حد ايه؟ على حد علمي، على حد اهتمامي، على حد كذا. خلاص، okay. يعني الى حد، مش يقصد بيها حد اللي هو بني ادم، لا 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 لا، اللي هي حدود، يعني على حدود علمي، على حدود معرفتي. طبعا احنا هنا في السنس بيقول لي as far as I'm concerned it's no big deal، يعني والله على حدود اهتمامي، بالنسبه لاهتمامي انا it's no big deal. طب اللي هو so what، no big deal، حاجه مش مهمه. خلاص، اوكي. So the correct answer is as far as. As far as. طيب، number two. A good teacher encourages students to work. To work ايه بقى؟ دي معلش يعني ده خطأ مني أنا كده، هي المفروض أدي الإجابة نفسها أهي. فسوري. A good teacher encourage student to إيه بقى؟ To work، ولا to work، ولا working، ولا to working. For sure طبعا بعد to على طول إحنا بنجيب إيه؟ بنجيب الانفينيتيف زي ما إحنا عارفين، عشان كده المفروض إن هي the correct answer is work. Work في حد ذاتها، أوكي؟ زي ما طبعا هي already موجودة قدامي. جملة كده سهلة وخفيفة لحضراتكم. طيب، number three، بقول لي I found the report long so I referred it to the secretary to ابقى it. I found the report long so I referred، يعني أنا حولته أو بعته أرسلته to the secretary to. يا ترى to tell it، to extend it، to summarize it، to explain it. 5 seconds، ونديكوا الإجابة. Thank you، thank you لكل الناس الجميلة اللي ادتني دي correct answer. Of course بما ان انا يعني انا حسيت ان الريبورت بالنسبة لي كان طويل خالص خالص ومش قادر اكتب كل ده، فلما انا هدي لي السكرتارية بتاعتي بقى المفروض ان هي هتعمل لي ايه؟ هل يا ترى she will tell it to me،
she will extend. عارفين extend يعني هتطوله لأكتر وأكتر، ولا explain هتشرحه، ولا summarize هتحاول إن هي تلخصه. Of course, summarize. So she will try to summarize it. إن هي تختصره يعني تقلله في إيه؟ تحافظ على المعلومات الأساسية بتاعته. ونكمل مع بعض كده في الاكسبريشنز والايديومز المهمه بالنسبه لنا. انترنت شيت، انترنت شيت يقصد بيها اللي هي ايه؟ اللي هي الخداع الالكتروني او الخداع عبر الانترنت. So the meaning of it, when someone deceives others people or others online. لما ايه؟ لما في بعض الناس للاسف ان هي بتحاول تخدع الاخرين اونلاين. اوكي عارفين زي ما حد مثلا يكون هو ولد ويعمل نفسه بنت او العكس، ده خداع. يعني انا بغير شخصيتي والايدنتي بتاعتي كومبليتلي، فده خطا طبعا. او يدي فولس انفورميشن اباوت هيم سيلف، يعني هو مثلا يكون تيتشر ويدي انفورميشن مختلفه تماما عن نفسه علشان خاطر يعني تراي تو مثلا تو جين سمباثي عشان يكتسب تعاطف اكتر، تو تراي تو جين ماني، تراي تو جين بيبل ريليشن شيبس اند سو اون. طيب يلا كده مع بعض نشوف الاكزامبل سويا. بي كيرفول اوف انترنت شيتس who try to steal your personal information. الحركات الخداع بقى والهاك اللي بتحصل اونلاين لما بيحاولوا ان هم يصطادوا او يعني يستولوا على المعلومات بتاعتك، ف try to take care from it يعني. اوكي طيب wait with bated breath، واحنا اتكلمنا عليها دي قبل كده لو تفتكروا، اول ما قلنا بينتظر بلهفه بشوق لايه؟ للحاجه الفلانيه دي. فإت مينز تو ويت anxiously، إن أنت يعني تبقى منتظر بلهفة شديدة جدا or excitedly بحماس شديد جدا. We waited with bated breath for the exam results. لما إن شاء الله بإذن الله ربنا يكرمكم جميعا يا رب وتبقوا منتظرين نتيجة ثالثة ثانوي with bated breath، بلهفة وتشوق يعني بأنفاس متقطعة زي ما بقول. إن شاء الله ربنا يكرمكم يا رب بكل ما تتمنوه واللي هو خير ليكم بإذن الله. Okay, now the time for let's blow your head. Let's blow your head مش معناه إن إحنا هنفجر دماغكم، لأ إحنا عايزين دماغكم تفضل مربوطة بجسمكم كده علشان تعرفوا تذاكروا، لأ. Let's blow your head معناها إن إحنا يلا بينا كده نخلي دماغكم كده تشتعل بالحماس وتشتعل بالتفكير من الكلمات اللي شبه بعضها، الكلمات اللي بيحصل فيها confusion مش عارفين نفرق ما بينهم. عندنا هنا 3 يعتبر 3 expressions موجود عندي. To complain of، to complain to، و complain about. يا ترى لما يجيني في الامتحان افرق ما بينهم ازاي؟ عشان دي مهمه جدا جدا لحضراتكم يا طلابنا الغاليين. طيب to complain of بيجي وراها disease، بيجي وراها ايه؟ مرض من الامراض. يعني complain of، هنفترض مثلا complain of backache مثلا. اوكي to complain of، خلي بالنا complain of flu، عارفين flu الانفلونزا. complain of، ربنا يعافينا جميعا يا رب ان شاء الله يعافي كل الناس، cancer. so complain of plus a disease. طيب complain about a person or a thing. complain about يعني انا بشكو منه، انا بشتكي. وهي طبعا هنا complain of ان انا اشتكي من مرض انا اعاني منه. to complain about لا، انا بشتكي من شخص او بشتكي من شيء. خلاص اوكي. so to complain about my father. to complain about his punishment to me. انا والله بشتكي لك من الاذى اللي هو اذاهوني نفسيا. خلاص اوكي. so this to complain about. طيب في عندي complain to. complain to بيبقى وراها على طول plus a person. complain to someone. so I complain to my teacher about مثلا ايه؟ the bullying of my friends. يعني انا اشتكيت للمدرس بتاعي من ايه؟ من التنمر بتاع زمايلي. وصلت كده؟ طيب complain about زي ما احنا قلنا طبعا complain about something or complain about a problem، حتى لما يكون في مثلا مشكلة انت بتعاني منها. تعالوا عايزين على الأمثلة ونشوف الأمثلة سويا. هنقول she complained of aching knees from her arthritis. يعني في الأربطة بتاعتها بتعاني، أربطة الركبة بتعاني من ألم شديد شديد جدا جدا في أربطة الركبة بتاعتها. فإحنا قلنا اسمها إيه؟ she complained of، يعني اشتكت من يعتبر. أوكي طيب
workers complain about بيشتكوا من ايه بقى؟ من احوال، من حاجات بتعانوا منها. So they complain about the conditions in which they are forced to work. ناس كده في شركة، عمال في شركة، وللأسف الظروف اللي هم بيشتغلوا فيها غير آدمية بالمرة. ف they complain about the conditions in which they are forced to work. Example number three بيقول لي you're always complaining to us about your life. ياه ده انت حد ممل يا عم، كل شوية تشتكي لنا من حياتك. انا حياتي بايظة، انا حياتي وحشة، انا حياتي سودة، مفيش لحظة فرح. هما بيشتكوا زي كده، بيقول لك you are always complaining to us، دايما بتشتكي لنا. Okay, so you are always complaining to us about your life. يلا كده ونكمل سويا ونشوف. Let's blow your head again. انا في عندي announce، في عندي advertise. يا ترى ايه الدفرنس؟ الاثنين بمعنى يعلن، ولكن ايه الدفرنس؟ وطبعا announce plus an object و announce برضه، او advertise plus an object. ايه الفرق ما بين announce و advertise؟ ها حد يعرف؟ طيب 5 seconds عشان خليكم تفكروا شويه كده، عشان انا عارفه ان دول بيلخبطوا كتير. تمام، تعالوا بينا كده ونشوف طلابنا الغاليين، واتعشم ان شاء الله الاقي الاجابات الجميله بتاعتكم. The word announce and the word advertise الاثنين بمعنى يعلن. طب ايه الديفرنس ما بينهم؟ انا في عندي ايه؟ في عندي announce ان انا اعمل اعلان عن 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 مناسبه رسميه مثلا، او عن حاجه رسميه، ومش منتظر ايه؟ مش منتظر ناس تقدم لي طلبات، او ناس مثلا تديني فلوس او كده، لا انا بس بعلن عن خبر، بعلن عن مناسبه، فاسمها announce. وغالبا بتستخدم officially، يعني عارفين لما اجي مثلا the newspaper announce the visiting of the president. اوكي؟ او the visit of the president. اعلنوا عن زياره الرئيس. اعلنوا عن مؤتمر حصل، اعلنوا عن مثلا نشره جويه. وصلتكم الفكره؟ فغالبا بتبقى اوفيشالي، بتبقى حاجه رسميه كده، وبيبقى اعلان مش غرضه التربح. لا مش غرضه ان انا مثلا يعني عايز حد يجي يديني طلبات او يجي يشتري مني. وصلت؟ انما لو انا بعمل اعلان عن حاجه انا عايز اشتريها، او الناس تشتريها مني، او الناس تقدم فيها، فدي اسمها ادفرتايز. اوكي؟ فده الديفرنس. لو انا مثلا هعمل اعلان عن شركه، يعني عايز ناس تقدم في الشركه دي، فاقول ادفرتايز، اعمل ادفرتايزمنت، اعلان عن وظيفه، عايز الناس تقدم، اعلان عن منتج، حاجه هيلثي كده، هو فواكه مجففه وحاجات زي دي، فانا عايز الناس تشتري مني، فده اللي هو ادفرتايزمنت او ادفرتايز، ان انا اعمل اعلان عن شيء الناس هتقبل عليه، يا اما تقدم فيه يا اما تشتريه. إنما the word announce itself، لا ده أنا I'm talking about an official thing that I want people to know about it. عايز الناس تعرف خبر عنه، تعرف معلومات عنه. زي كأننا بنعمل مثلا إعلان عن إيه؟ عن زي ما قلت لكم كده، عن زيارة للرئيس، عن مثلا مؤتمرات، عن حفلة أنا هعملها، عن مهرجان هيتعمل، عن تسليم جوائز وهكذا. أوكي؟ For example لكلمة announce، we announce the publication of our website on social media. انا عملت موقع على الانترنت، اوكي، وعايز الناس ان هي هتتفرج، مش هتقدم، ولا مش حكايه ان هي مثلا هيشتروا حاجه فيه، لا انا عايز الناس تعرف الحاجات اللي موجوده. فده بعمل announcement او اعلان. انما شوفوا كده the word advertise بيقول we advertise our products، اهو عملنا اعلان عن منتجاتنا. عملنا اعلانات يا جماعه والله، ومنتجاتنا يعني سوق رائعه جدا. ف we advertise our products on the store page on an Instagram. إن شاء الله تعشم إن هي يكون the difference between two words are clear for you. The differences are clear. The difference is clear. طيب يلا now do it with us. يلا كده نشوف النشاط بتاع حضراتكم هيجاوبوا معنا ولا لا. Number one, the roads were space with traffic. The roads were كذا with traffic. يا ترى extended, checked, choked, clean. 5 seconds ونديكوا الإجابة. طيب يلا بينا كده نكمل مع بعض. The roads were المفروض إن أنا عندي the roads were، أنا عايزة أقول إن الشوارع كانت إيه؟ كانت مزدحمة للغاية. فاكرين اللي هي كانت كلمة كان في عندنا filled with، صح؟ يعني لو لقيت filled with مظبوط، لكن انا هو بيشاكسني. فاكرين كلمه يختنق تشوك؟ اهي تنفع معايا كمان في الرود. يبقى ممكن يجيب لي حاجه زي دي.
ولما اجي اختار فيها كلمة، ونختار كلمة choke، يبقى the roads were choked with traffic. يلا بينا كده moving to number two. قولي the job. هذه كده number two. The job space a bachelor's degree. طلبة يعني أنا كده حليتها لكم. The job space a bachelor degree. Bachelor's degree اللي هي درجة الدكتوراه يعني. فهل يا ترى inquiry, inquires, aspires ولا requires؟ المفروض بما ان هي job وعايزة اقول ان هي تتطلب محتاجة مني، فاكرين الثلاث كلمات دول شرحناهم المرة اللي فاتت لو تفتكر 4-1. الناس اللي هي يعني ما انتبهتش معانا تحضر كده الفيديو على الام او اي قناه الستريم بتاعت الوزاره، هتلاقي ان شاء الله بارت 1 ريد اول اباوت ات، شرحنا فيها الفرق ما بين انكواير اسكواير وريكواير. فعندي كلمه اللي هي يتطلب او يحتاج اللي هي ريكواير. ذا جوب ريكوايرز ا باتشلرز ديجري، يعني محتاجه مني ان انا احصل على درجه ايه؟ درجه الدكتوراه. Number three عندي بيقول لي this space car accident was a driver's failure to stop at a red light. يلا بينا كده عندي cause of, reason of, reason. محتاجين ان احنا نعرف ايه الديفرنس عندي ما بين cause of و reason of، او ما بين مثلا reason وما بين كلمة cause، ودي برضي عندي هما الاتنين بمعنى سبب. طب ايه الفرق ما بين الاثنين؟ واعتقد ان انا برضو وضحتها ليكم لو تفتكروا في بار 1، بس احنا هنعيدها ليكم المره دي لان هي مهمه جدا جدا. طيب كوز او كوز اوف، الاثنين بيركزوا على حاجه، على سبب حدوث الشيء نفسه، السبب المادي لحدوث الشيء نفسه، اوكي؟ انما ريزن او ريزن اوف بيركز على الاكسبلانيشن، بيركز على سبب حدوث الشيء. لو تتذكروا المثال اللي انا اديته لكم، اللي انا قلت لكم ايه؟ لو احنا مثلا هنتكلم على cause و cause of، هنفترض مثلا نقول ايه؟ the cause of the accident، بلاش الاكسيدنت لان هي موجوده عندنا، هنقول the cause مثلا of the fire. The cause of the fire was ايه؟ ايه سبب الحريق؟ ايه اللي حصل من سبب الحريق؟ هنقول مثلا the explosion in the oven، ان الاوفن عندهم الفرن راحت ايه؟ راحت انفجرت. فهو سبب مادي موجود عندي. طب تعالوا بينا لو انا هستخدم كلمه reason او reason of، هقول لك the reason of the مثلا ايه the inhabitants were dead، كان سبب ان السكان ماتوا في الحريق ده ايه بقى؟ ان they weren't or they didn't pay attention to، ما ادوش انتباه لايه بقى؟ to the fire from the oven. يعني لو انا عايز كلمه cause و cause of اللي هي سبب الحريق نفسه كان ايه؟ انفجار مين؟ انفجار الفرن. انما reason و reason of اقول لك طب الناس ماتت ليه؟ يعني هي الفرن انفجرت، طب الناس ماتت ليه؟ اقول لك السبب اللي هي reason بقى، سبب موت الناس ان هم ما انتبهوش لما شافوا النار طالعه من الفرن دي. لما شافوا المفروض كانوا هربوا، كانوا مشوا، لكن هم للاسف ما انتبهوش. They didn't pay attention to it, to the fire from the oven. ما انتبهوش، فللاسف طبعا ايه فضلت يعني ايه النار تتصاعد تتصاعد لغايه ما انفجرت بيهم. فده الديفرنس ما بين the cause of reason of. cause of سبب الحادثه نفسها، الشيء المادي اللي حصل. لكن لو انا هدي تفسير للحادث، هدي له explanation، هدي extra information، خلاص يبقى تبقى اسمها عندي reason او reason of. طب يلا بينا كده let's check the example together. بيقول لي ده ايه يا ترى؟ اي واحده من دول؟ The car accident was a driver's failure to stop at a red light. كان سبب الحادث ايه؟ ان السواق مش معرفش يوقف العربيه، ما قدرش ان هو يوقف العربيه، حصل عطل في الفرامل مثلا او كده. فهل يا ترى نستخدم cause ولا cause of ولا reason of ولا reason؟ خلاص كده اعتقد ان هي وضحت ليكم ان شاء الله. بما ان احنا اوريدي اخدناها قبل كده، انا هسيبها لكم كده homework او assignment ليكم انتوا علشان تجاوبوها. طيب reading and listening notes، في بعض النوتس كده اللي هي pretty important for you dear students، مهمة خالص، اللي هي عندنا it applied و معانا طبعا فاكرين التابلويد والسبريد شيت اللي احنا اخدناهم، دي مهمه جدا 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 لان بيجيب لي اسئله منها في الامتحان. طب يا ترى ايه هي التابلويد نوز بيبر؟
دي عبارة عن نوع من المجلات أو الجرائد اللي بتبقى موجودة، اللي هي للأسف ما يطلق عليها كده الجرائد الصفراء، أو اللي هي مش كويسة، يعني بتنشر حاجات كده بهدفها إن إثارة الانتباه وإثارة الرأي العام بدون ما يعني بدون ما يتم التحقق من الأخبار بشكل صحيح. فدي اسمها تابلويد، أوكي تابلويد. أولا السايز بتاعها بيبقى سمول بيجز، وممكن تجيني في الامتحان تشويس بيقول لي the tabloid newspaper size is مثلا small pages big big pages، يتكلم مثلا medium او ايا كان الشويسز اللي ممكن يجيبها لك. فالتابلويد عندي السايز بتاع البيجز بتاعها سمول، بيكون حجمها صغير. الفوتوز بتبقى لان هو بتعتمد على اثاره الانتباه، ان هي عايزه تلفت الناس حواليها، فشيء طبيعي هتكون هتركز عليه على الصور والالوان. اوكي ف the photos large photos، ان الصور عندك بتبقى كبيره وضخمه وبتكون colorful، بتكون ملونه كمان. الستوريز عباره عن ايه؟ القصص اللي بتبقى بتجيبها او الاسايز المقالات اللي بتبقى فيها عباره عن short and easy to understand، حاجات كده ممكن حتى تكون باللغه العاميه. اوكي عارفين الحاجات اللي هي عشان تثير الانتباه وكده. اللانجوج بتاعتها بتبقى pretty simple، بتبقى كلمات زي ما قلت لكم كده كلمات عامية علشان توصل لكل مستويات المجتمع اللي موجودة. الهيدلاينز بتاعتها بقى يا ترى العناوين والتايتلز بتكون شكلها ايه؟ large and often include funny rhymes or jokes غالبا وخلي بالكم مش كمان funny rhymes و jokes بس، لا ده ممكن بتحتوي حاجة يعني عارفين اللي هي ممكن ما تتعلقش بالموضوع، بس يعني لإثارة ان انت غصب تفتح العنوان ده وتشوف فيه ايه بالظبط. فدي اسمها ايه بقى؟ اسمها تابلويد نيوز بيبرز. اما انا عندي بقى البرود شيت، بقى البرود شيت عباره عن ايه؟ قال لي اه ده البرود شيت نيوز بيبر عباره عن ان البيجز بتاعتها بتبقى كبيره، بيبقى الحجم بتاع الصفحات ضخم شويه. الاخبار نفسها النيوز عندي بتكون مور انترناشونال نيوز، تبقى اخبار عالميه وبتبقى حاجه يعني اوفيشال، حاجه رسميه بشكل محترم. الارتكلز المقالات بتبقى مور فاكتشوال، more factual يعني واقعية وحقيقية، حاجات حصلت زي الأخبار بقى والأخبار مثلا الحوادث اللي حصلت، أخبار رياضة، أخبار الدولة نفسها، مؤتمرات، مش عارف لقاءات الرئيس راح في الفلان المكان الفلاني، الوزير ده زار كذا، عمل تحديثات في كذا. أوكي فدي الأرتيكلز اللي بتبقى موجودة more factual with longer sentences and paragraphs، يعني الباراجرافس بتاعتها بتبقى أكبر وأوضح مش بتبقى صغيرة. الفوتوز بقى fewer photos than tabloids، بتبقى الصور طبعا اقل بكتير لاني انا بكون بركز على الكونتنت، بركز على المحتوى نفسه الخاص بالكتابه على المعلومات اللي موجوده. اوكي عندي مثلا in essence بيقول لي tabloids are more sensational، يعني بيبقى فيها عمليه جذب احساس اكتر، ان هي بتشدد قوي على ان هي تجذبك emotionally مشاعريا، تركز على الغضب، تركز على الاحساس الهيومر بتاعك، سنس اوف هيومر وهكذا. فيجوال ابيلينجز بتركز على البصر، نظري النظر شويه. وايل برود شيتس ار مور انفورماتيف اند فورمال، لكن البرود شيت بتكون لا بتكون رسميه اكتر وبتكون كمان فيها معلومات اكتر. خلاص اوكي فاينالي do it with us. يلا بينا كده ونشوف اخر اسئله موجوده معانا ان شاء الله. بيقول لي all official decisions are space on TV channels، القرارات الرسميه تفتكروا ايه بقى؟ said advertised announced ولا claimed؟ thank you dear students. exactly all official decisions are، لا هزعل من اللي يقولي advertised. اوكي هزعل من اللي يقولي advertised. announced of course announced. طيب number 5 for every job we get 100 applicants، لكل وظيفه احنا بنعلن عنها بيجينا طلبات بقى ومتقدمين يعني بالمئات والالافات. هل يا ترى say advertise announce ولا claim؟ طب انا هسيب لكم دي، هسيب لكم دي لاني خلاص كده وضحت. المفروض احنا عندنا للوظائف وانا شرحتها لكم، فاحنا نمبر 5 هنسيبها assignment for you. طيب نمبر 6 بيقول I think we don't have any milk left but I will والله بيتهيألي ما فيش عندنا في الثلاجه لبن، ولكن انا اذا I'll check advertise announce ولا investigate. فاكرين investigate؟ ها هل يا ترى تنفع investigate في الثلاجه؟ impossible. هدور على أدلة وشواهد وقرائن وي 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 impossible طبعا. the suitable one is check.
But I will check. خلاص؟ I was with you today, Ms. Wafa Hassoub, and my supervisor, Mrs. Amani Shawqi. Till we see you, inshallah, next time. All my best wishes and goodbye.